السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیا اڄ دی ہک افسوسناک ویڈیو دے نال دوستو۔ اڄ دا جیڑھا واقعہ ہے، نہایت افسوسناک واقعہ ہے۔ جتنی ویڈیوز میں اڄ تک بݨائی ہن، میݙے سامݨے، میݙی زندگی دے وچ کوئی ایسا واقعہ رونما نہیں تھیا جیڑھا اڄ تھیا ہے۔ تھیا ایویں دوستو کہ ساݙا ضلع لیہ، اس دا ہک چک نمبر 387، جیڑھا چوک اعظم دے نال لڳدا ہے۔ اتھاں اڄ ہک نماز جنازہ کوں روک ݙتا ڳئے۔ تنازعہ ہئی ݙو برادریاں دا، رانا برادری دا تے ہانس برادری دا۔ ہانس برادری، رانا امین نمبردار جیڑھا ہے، ایندے کول 1 ایکڑ رقبہ گھدا ہئی، جیندا سودا تھیا ہئی 50 لکھ روپے دا۔ 40 لکھ روپیہ ہانس برادری ادا کر ݙتا ہئی، جیندے انہاں کول ثبوت ہی ہن، پروف ہی ہن، جیڑھے پیسے ݙتے ڳئے ہن۔ باقاعدہ اس دی ویڈیو وی بݨائی ڳئی ہے، جیندے وچ رانا یامین صاحب پیسے ڳݨدا ٻیٹھے، پیسے وصول کریندا ٻیٹھے۔ پیسے اس وصول کر کے 1 ایکڑ دا قبضہ وی ہانس برادری کوں ݙے ݙتا ہئی۔ ہانس برادری آکھیا، جیڑھے ساکوں بیان ݙے ݙیسو، انتقال کرا ݙیسو، 10 لکھ روپیہ تہاکوں مل ویسی۔ اے ستمبر دی ڳالھ ہے، 2025 دی 9ویں مہینے دی۔ اس توں بعد جیڑھا ہے نا، اے ہانس برادری ویندی رہی ہے بھئی اپݨے پیسے گھنو تے بیان ݙیو۔ لیکن او لیت و لعل کول جیڑھا ہے کم گھندے رہن، بھئی ہاں، اڄ تے کل، اڄ تے کل۔ اخیر اڄ اے ٹائم آیا کہ رانا امین جیڑھا نمبردار ہئی علاقے دا، ہک نمبردار دی حیثیت ہی ہوندی، اوندی ویلیو ہوندی، عزت، مقام، سارا کجھ۔ اڄ او اللہ پاک کوں پیارے تھی ڳئن، اللہ پاک دے حضور پیش تھی ڳئن۔ ہݨ ہانس برادری جیڑھا ہے نا، انہاں آکھیا بھئی ساݙا مسئلہ تاں اونویں دا اونویں رہ ڳیا نا۔ او آہدن کہ اساں متعدد بار معززین علاقہ کوں وی ٹور کے گھن ڳئے ہیں، لیکن انہاں ساݙی ڳالھ نہیں منی۔ اڄ جیڑھلے انہاں دا نماز جنازہ ادا تھیوݨا ہئی، مخلوق کٹھی تھئی ہے، ہانس برادری پہنچ ڳئی ہے اتھاں کہ اے جنازہ روک ݙیو، اے جنازہ اساں نہیں پڑھاوݨ ݙیندے، اے جنازہ تہاݙا تھیندا ہی نہیں جب تک ساݙے نال کوئی فیصلہ نہ کریسو۔ انہاں آکھیا جیڑھا نا بھئی، پہلے تاں جیویں ڳالھیں باتیں تھیندیاں رہن، بخیر رانا برادری دے جیڑھے اوندے ٻچے ہن، انہاں آکھیا بھئی نہ 40 لکھ روپے تے نہ کجھ ہے، جیڑھے کوئی تہاݙے کول تھیندے تساں کرو چا۔ بڑے پریشان ہو بھئی ہݨ کے کروں؟ انہاں آکھیا وت ایویں ہے بھئی جنازہ ہی جیڑھا نا اتھوں اڳاں نہیں ونڄ سڳدا۔ معززین علاقہ وی کٹھے ہن، شہر والاں وی منت ترلا کیتے، یار مہربانی کرو، انہاں کوں جیڑھا نا بھئی جنازہ پڑھاوݨ ݙیو۔ تاں انہاں آکھیا بھئی تساں معززین علاقہ، تساں مہربانی کرو چا بھئی، جیڑھا انہاں دا لین دین دا سارا مسئلہ حل کراؤ چا۔ تاں وت اخیر جیڑھے ورثا ہن متوفی دے، انہاں 15 تے کال کیتی ہے۔ پولیس آ ڳئی ہے، پولیس آکھیا ہاں بھائی صفاں سدھیاں کرو تے جنازہ پڑھاؤ۔ اتھاں ہݨ ٻیا تاں جیڑھا ہے نا اتنا ٹائم کونی، گرمی ہے، ڈیڈ باڈی خراب تھی ویسی تے اس کوں لہذا دفن کرو۔ ہݨ اتھاں دوستو میݙے ذہن دے وچ ہک سوال آندا ہے، میݙے ذہن دے وچ او اے آندا ہے کہ اگر اے متوفی دے جیڑھے ورثا ہن، اے اگر انہاں ہانس برادری کوں آکھن ہا چا، بھائی جان اساں گھر ویندے پئے ہیں، اے جنازہ پیا وے، تساں ایکوں گھن ونڄو جتھاں گھن ویندے وے، تاں اس ٹائم ہانس برادری کے کرے ہا؟ ہݨ جنازے گھن کے نہ تاں او گھر ونڄ سڳدے ہیں، نہ کجھ کر سڳدے ہیں، نہ ایکوں رکھ سڳدے ہیں۔ اے میں ہک اپݨا ذاتی او کریندا پیاں۔ لیکن ایندے وچ رانا برادری دی انسلٹ تاں ہئی نا۔ یار، راݨا برادری دا جیڑھا تعلق ہے نا، اے راجپوت برادری نال ہے۔ ہݨ اللہ بہتر ڄاݨدا ہے انہاں دے آپس دے وچ کے لین دین ہن، کے تعلقات ہن، کے انہاں دا مسئلہ چلدا پیا ہے، اللہ پاک بہتر ڄاݨدا ہے۔ لیکن ہانس برادری کول سارے ثبوت ہن، انہاں کول سارے جیڑھا نا پروف ہن، گواہ وی ہن، ویڈیوز وی ہن، سب کجھ ہے۔ تے بھائی جان، ساݙا جیڑھا اسلام ہے، او اے آہدا ہے کہ اگر ہک شہید ہے، اوندے تے وی اگر کوئی قرضہ ہے، تاں او ادا کرݨا چاہیدا ہے۔ قرضہ شہید کوئی معاف کونی، کیونکہ اللہ پاک آکھیا کہ جیڑھے حقوق اللہ ہن، او میݙے حقوق ہن، میں انہاں کوں معاف کر ݙیساں۔ باقی جیڑھے ہن حقوق العباد، بنداں دے حقوق، انساناں دے حقوق، اللہ پاک فرمائے کہ او میں معاف نہ کر سڳدا، او خود بندہ معاف کر سڳدا ہے۔ ہݨ اڄ قبر دے وچ پہنچ ڳئے، تاں اس کوں جیڑھا ہے نا، حل کرݨا چاہیدا ہے اس مسئلے کوں۔ ہݨ خدا نخواستہ او روزانہ قبر تے ونڄن، تمبو لا کے ٻہہ ویندن، بھئی اساں قبرستان ٻیٹھے ہیں۔ اس ٹائم راݨا برادری کے کریسی؟ کوئی حل ہے راݨا برادری کوں؟ اساں معززین علاقہ کوں گزارش کریندے ہیں، ڈی پی او صاحب کوں وی گزارش کریندے ہیں کہ تساں انہاں کوں سݙ کے، انہاں کوں ٻلہا کے انہاں دا تصفیہ کرو۔ اے انہاں دا تنازعہ ٻہوں زیادہ شدت اختیار کر ویسی۔ ݙوہیں برادریاں ݙاڈھیاں برادریاں، کمزور برادریاں ݙوہیں کونی۔ ساݙے بکھر دے وچ چھوٹے جیݙے ٻنے دے تنازعے توں پنج قتل تھئے، پنج بندے اس دنیا توں چلے ڳئے، جیندے وچ ݙو سکے بھرا وی ہن۔ ہݨ صاف ظاہر ہے، رقبہ جیڑھا ہے، او ہانس برادری کول ہے، قبضہ ہانس برادری دا ہے۔ ہݨ راݨا برادری 40 لکھ روپیہ وی گھدا ہوئے۔ ہݨ جیڑھے ہک بندہ فوت تھی ویندا ہے، اس دی وراثت تقسیم تھیندی ہے۔ ہݨ ایندی اے وراثت، راݨا امین صاحب دی وراثت تقسیم تھیسی۔ اس دے غالباً چار بیٹے ہن، انہاں تے تقسیم تھیسی، انہاں بیٹیاں تے تقسیم تھیسی، اس دی بیوہ تے وی تقسیم تھیسی۔ ہݨ وت انہاں کوں اے بیان ݙیوݨے پوسن۔ اپݨا 10 لکھ روپیہ گھنو تے بیان ݙیو، اس کوں اڳاں نہیں ودھݨا چاہیدا۔ خدا نخواستہ، خدا نخواستہ اے اگر کوئی تنازعہ مزید اڳاں ودھ ڳیا تاں ٻہوں سارا نقصان تھیسی۔ کہیں بندے دا نقصان تھی ونڄے، کون ذمہ وار ہے؟ ہݨ ݙیکھو، ہانس برادری 40 لکھ روپیہ کوئی معمولی رقم نہیں۔ انہاں وی تاں محنت مزدوری کر کے پیسے اکٹھے کیتے تے رقبہ گھدا نے۔ ہݨ 40 لکھ روپیہ راݨا برادری گھن کے اپݨی لوڑ لاڑ تے لا ݙتی ہے۔ انہاں دے وی تاں حق حلال دے پیسے ہن، یا تاں انہاں کوں پیسے واپس کر ݙیو، بھئی آؤ جی، اے پیسے اساں واپس کریندے پئے۔ ہݨ سوچݨ دی ڳالھ اے ہے کہ انسان، موت فوت انسان دے نال ہے، زندگی دا کوئی بھروسہ کونی، کسے ٹائم بندہ اس دنیا توں ونڄ سڳدا ہے۔ تاں اللہ پاک مغفرت فرماوے راݨا امین صاحب دی، اللہ پاک اوندے درجات بلند فرماوے، اساں تاں دعا کر سڳدے ہیں۔ اس کوں اے تنازعہ اپݨی زندگی دے وچ حل کرݨا چاہیدا ہے، جیڑھا کہ اس نہیں کیتا۔ اپݨی اولاد واسطے مشکل حالات بݨائے نے تے اپݨے واسطے مشکل حالات بݨائے نے۔ جنازہ روکݨا کوئی سوکھا کم نہیں، ایندے واسطے وی دل گردہ چاہیدا ہے۔ اڳلا اے انتہائی قدم اٹھائے تاں مجبوری کول اٹھائے، انہاں دی سݨدا کوئی نہیں۔ مجبوری کول اٹھائے نے بھئی لوگ ساݙے نال تھیسن، ادارے ساݙے نال تھیسن، ساݙا جیڑھا نا کوئی نہ کوئی تصفیہ لازمی تھی ویسی۔ ساݙے علاقے دے وچ تاں اے رواج ہے، کوئی بندہ فوت تھیوے تاں اعلان تھیندے بھئی اگر کوئی لین دین ہے تاں اساں حاضر ہیں۔ ورثا حاضر ہوندن، جیندا کوئی لین دین ہوندے او کلیئر کریندن یا پرلا معاف کر ݙیندے۔ تے بھائی جان، انہاں جو جنازہ روکے تاں آخر کوئی وجہ ہے۔ مجبوری انہاں دی ہئی، کوئی نہ شوق کول نہیں روکا، نہ کوئی شوق کول روکیندا ہے۔ ہݨ ایندے وچ کتنی بدنامی ہے راݨا برادری دی کہ جنازہ روک گھدا نے، کتنی وݙی بےعزتی ہے یار۔ اس بےعزتی کول بچݨ واسطے انسان کوں چاہیدا ہے کہ اپݨے جیندے جی اپݨے اے تنازعے ختم کرے۔ ہݨ او آپ تاں ٹر ڳیا، اپݨی نسل کوں دشمنی ݙے ڳیا۔ ہݨ کل کوں انہاں دا اگر رولا پئے ونڄے، کوݨ ذمہ وار ہے؟ کوئی بندے دا نقصان تھی ونڄے، کوݨ ذمہ وار ہے؟ ساݙی اداراں کول گزارش ہے اور جیڑھے اس علاقے 387 چک دے جیڑھے بزرگ ہن، اتھوں دے سیاستدان جیڑھے ہن، انہاں کوں وچ ٻاہوݨا چاہیدا ہے، اس دا تصفیہ کرݨا چاہیدا ہے اور اس دا تصفیہ ہووݨا وی چاہیدا ہے۔ اساں ہانس برادری کوں وی ایہا گزارش کریسوں کہ تساں وی مہربانی کرو، اپݨے معززین کوں آکھو، راݨا برادری کوں وی اساں ایہا گزارش کریسوں کہ تساں اپݨی برادری دے چار بندے کٹھے تھی کے ٻہہ کے اس دا فیصلہ کرو یار، کل کوں کوئی نقصان تھی ونڄے، کوݨ ذمہ وار ہے؟ کل اے رقبہ تاں انہاں کول ہے، رقبہ او تہاکوں قبضہ تاں نہیں ݙیندے۔ جیڑھے تہاݙے نال وراثت ٹپے، تہاݙی آوݨ والیاں نسلاں آکھسن بھئی اے رقبہ ساݙا ہے، ساکوں قبضہ ݙیو۔ اس قبضے دے وچ جیڑھا اگر نقصان تھیسی، اس دا کوئی ازالہ تھی سڳدا ہے؟ اس دی کوئی بھرپائی تھی سڳدی ہے؟ اڄ اگر راݨا برادری راݨے یامین دا جنازہ روک گھدا ہے، ایندے وچ سبق ہے۔ کل کوں راݨا برادری دا کوئی ٻیا فرد خدا نہ خواستہ دنیا توں ٹر ونڄے، اے وت جنازہ روکی کھڑوتے ہن، وت کے بݨسی؟ یار، اس دا کوئی حل کڈھو، ایندا حل ہووݨا چاہیدا ہے۔ اس دا حل لازمی ہووݨا چاہیدا ہے۔ اے کوئی طریقہ نہیں بھئی، کہیں دا جنازہ روک گھنݨا، اے کیݙی بےعزتی ہے یار۔ اے عبرت دا مقام ہے، عبرت دا۔ اے ساݙے واسطے وی، جیڑھے اوں جنازے دے وچ شرکت کیتی کھڑوتن، انہاں واسطے وی عبرت دا مقام ہے۔ سوشل میڈیا دے اتے اے ہݨ ویڈیو وائرل تھئی کھڑوتی ہے۔ کتنے لوگ اس ویڈیو کوں ݙیہدے پئن، کتنے لوگ جیڑھا ہے او اس تے تبصرے کریندے پئن۔ کوئی کیڑھا تبصرہ کریندا ہے، کوئی کیڑھا تبصرہ کریندا ہے، کوئی کیڑھا تبصرہ کریندا ہے۔ کمنٹس پڑھ کے ہی بندہ حیران تھی ویندا ہے کہ اساں کیڑھے پاسے ٹر پئے ہیں۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، اللہ پاک انہاں ݙوہاں تھوکاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اے نہایت ہی ہک افسوسناک واقعہ ہے دوستو۔ میکوں اس دا دلی طور تے ارمان لڳا۔ میں جتنی ویڈیوز بݨائیاں اڄ تک، میں ایجھی ویڈیو میرے نظراں تلوں نہیں گزری جیڑھی اڄ گزری ہے، جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کریندا پیاں۔ تے میری علاقے دے لوگاں کول، معززین علاقہ کول گزارش ہے کہ اس دا فیصلہ کرو۔ ڈی پی او صاحب کول، ایس ایچ او صاحب کول وی ساݙی گزارش ہے کہ تساں وی مہربانی کر کے، نقص امن دا خطرہ ہے، تساں وی جیڑھا ہے اپݨا کردار ادا کرو، انہاں دا راضی نامہ کراؤ، کل کوں خدا نخواستہ کوئی حادثہ نہ تھی ونڄے۔ جی دوستو، اے اڄ دی ہک نہایت افسوسناک ویڈیو ہئی، جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ کل ملسوں وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ او وی واقعہ اسے چوک اعظم شہر دا ہے۔ تے کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔